بلاسٹر تینے آن بڑز روتنگ ٹی ئس۔ کڑچ کڑچ۔ ای اسکول نا ماسٹر it, نا چنا نا ماسٹر افٹ۔ نن کونہ انگا غریب آتے چونڈتنو، اوفتا دیک گدرینگپسہ۔ الیوہ کنے۔ ٹوپ ئنا عزت ءِ ہمو بندغ کننگ کیک کہ ہرادے کاٹم مرے۔ اگہ آئندہ دن کریر تو گڑا کل خلق ءِ توسٹ۔ حق اللہ، حق۔ کنے امی آن خلیس ہرفنگ ٹی ءِ۔ حق، علم اور راستی، ہندادے چلتن نا کلہو۔ حق، راستی، علم نا روشنائی۔ دا علاقہ نا مخلوق کل زمیندار ءُ۔ اگر او تینا چنا تے محنت مزدوری کرفپس تو کنیرہ ہراکان؟ نہ گل خان، دا ہیت اف۔ دا معصوم انگا چنا تا دا عمر اف کہ او کار زمین تیا کاریم کیر۔ اوفتا دا عمر ءِ اسکول ءِ، خواننگ نا تا عمر ءِ۔ بایدے کہ اوفتے تون دا ناانصافی مف۔ اودے دا پابو کہ نی اخس کہ کوشست کیس، چناک اسکول آ خواننگ کہ اسل بفسہ۔ و ہاں، ماسٹر ءِ دا پابو کہ میر جلال خان نا چنا ءِ خوانفنگ کہ نے اراغا بروئی تمک۔ او مننگ it اس نا؟ نمے آن دا خواست ءِ کہ نم تینا چناتے اسکول ءِ مون ایتبو۔ ماسٹر صاحب، دا تو خوشی نا ہیت ءِ۔ ننا چناک ہم خواننگ خواہرہ، ولے داڑے کس خوانفوک الو۔ داسہ انشاءاللہ نن بسنن، نما چناک خوانور، ولے داسہ نما چناک ہرادو؟ ہاں ماسٹر، ای نا انتظار ءِ کننگ اٹ اسٹ۔ جی میر صاحب، نم یات کریرے، نن حاضر مسن۔ ماسٹر، نمے ہڑدے مریک کہ نم داڑے بسنرے، ولے کنا ملنگ کن بتنرے۔ اینو دا خلق اٹ کنا ارٹمیکو دے ءِ۔ پدا نما کنے خبر ہم الو۔ و پدا دا خلق اٹی کس ءِ درست ہم کپرہ۔ اینو سیدھا اسکول ءِ ہناٹ، اسکول ءِ ملاٹ۔ جوان، تو اسکول نا چناک نے بخیر کریر؟ میر صاحب، خبر اف کہ اٹ وخت آن اسکول بند ءِ۔ او کس اسے خبر ہم اف۔ آستہ آستہ کس ءِ خبر تموئے تو برسا کرور۔ بھاز مشکل ءِ کہ کس اس تینا چناک ءِ اسکول آ مون ایتے۔ انتئے میر صاحب، خواننگ تو اوفتا حق ءِ۔ امرو حق اس؟ میر صاحب، چاوہ کہ نی دا ہیت ءِ گیرام کرینس کہ چنا تا انت حق ءُ۔ جوان، داسہ نی کنے دا پہہ کیس کہ دا علاقہ ٹی چنا تا انت حق آکو؟ کنا خیال پائک کہ ماسٹر نی کنے تپیسہ۔ انتئے کہ اسکول نا چپڑاسی کنے کل ہیت آتے پارینے۔ اگہ کنے چاسہ نا تو داڑے خالی کنا مارے خوانفوس۔ دا خلق ٹی اسہ چناس اسکول آ بفروئے، دا پہہ مرک۔ اگہ نا مار تون اوار دا خلق ئنا چار چنا پین علم نا روشنائی فائدہ ہرفرہ تو گڑا داٹی انت فرق تمک؟ ماسٹر، ای نے پاریٹ نا، پین کس اس اسکول آ بفروئے۔ بس، نم کنا مارے خوانفورے، بس۔ ٹھیک ہے میر صاحب، اگہ کس بتو تو ای پدی کاوہ۔ ای بیرہ نما چنا ءِ نما اراٹی خوانفنگ کہ بفروٹ۔ انتئے کہ ای اسکول نا ماسٹر it, نا چنا نا ماسٹر افٹ۔ بھاز مہربانی۔ ماسٹر، نی کنے تپیسہ۔ اسہ گھنٹہ، اسہ گھنٹہ ٹی ہندنو سبق اس ایتو نے کہ مچا زند یات کروس۔ نا میر صاحب نا، گونزو نا۔ انتئے کہ مالو والا ماسٹر نا الزام ءِ مخلوق نا زی آ خلنگ ءِ۔ گلو، کنے کس سے نا پرواہ اف۔ The master ءِ ہندنو سبق اس ایتنہ کہ دا مچا زند یات تخے۔ نم فکر کپبو میر صاحب، دادے سبق تننگ کنا کاریم ءِ۔ داسہ کنے اجازت ءِ؟ بس، اسکول آ نظر تخبو، تانکہ کس اس تینا چناکے اسکول آ مون تف۔ ماسٹر تینے آن چک چک بڑز روتنگ اٹی ءِ۔ اودے شیف کروئی ءِ۔ اودے شیف کروئی ءِ۔ انت اس کہ نما حکم؟ ہنبو۔ حق، علم، روشنائی۔ کنا مار، نی دا قلم ءِ داخہ غور اٹ انت سے کہ ہرنگ ٹی اس؟ آئی، دا قلم اٹی بھاز بھلو طاقت اس ارے۔ او کنا مار، دا قلم نا بھاز بھلو طاقت اسے۔ ای دانا طاقت آن انتئے محروم اٹ؟ یا دا کنا نصیب اٹی اف؟ نہ کنا مار، دنو ہچو ہیت اس افک۔ ہر بندغ تینا نصیب ءِ تینٹ جوڑ کیک۔ تو اماں، ای اٹ و مٹ کھر خواہفوٹ۔ باوہ چنکی ٹی کھر خواہفیکہ، ورنا مس، اونا پد مار۔ انت دا نسل ہندن ہنسا کروئے؟ کنا مار، نی اینو دا امر ہیت کننگ ٹی اس؟ اور دا قلم نے دے تسک؟ دا اسٹ ئنا امانت اسے، ہرا خناٹ تہ ہمے ٹائم ایتوہ تہ۔ میرو، نے خواننگ نا شوق ارے؟ آئی، حد آن زیات۔ ملنگ بابا ہم ہندا پائک۔ بابا؟ دا بابا آخر دیر اسے؟ ارے اسہ بندغ اس، کنا سنگت۔ بابا؟ نا سنگت؟ دا نی انت پاننگ ٹی اس؟ انتئے آئی؟ انت مس؟ او بھاز جوانو بندغ اسے۔ کنا است کیک ای پورا دے اوتو مریو۔ بھاز جوانو جوانو ہیت کیک، کنے نصیحت کیک، کنے نیک دعا ایتک، کنے پائک وختی اراغا ہن۔ جوان۔ بوتل اس نم ترفتویرے تہ۔ نن تو نا توار بینگن بسن۔ گڑا دے درے تہ۔ انت کس اس بس داڑے؟ ہندا تو ای حیران اٹ کہ دے بس، دے درے تہ۔ ضرور جن اس مروئے۔ نہ، نہ، کنا مسڑ خلیپہ نی۔ انت مس؟ انت مس؟ بوتل داڑ تخوک اسکہ۔ انت؟ بوتل داڑ تخوک اسکہ، ای دیر پر کریٹ۔ اسہ بوتل ءِ پر کریٹ، ایلو بوتل کہ دوئی مریفیٹ کہ بوتل غیب اسکہ۔ اوہو، بابا، کس اس ہرفوئے تہ۔ نم پریشان مفبو، ای داسہ چوکیدار نا ریفیوہ۔ چوکیدار! دادے چوکیدار بس۔ داڑے دیر ئنا بوتل اس تخوک اسکہ۔ دادے نم تو ہرفرنرے۔ ہاں، ای تو داڑے بتنٹ۔ جوان۔ تو گڑا دیر درے تہ؟ بس صاحب، انت پاو نے، داڑے اکثر ہندن مریک۔ اکثر دن مریک؟ انت مطلب؟ مطلب دادے کہ داڑے ہر بندغ بسنے، اوڑتون ہندن مسنے۔ ٹھیک ہے، نم ہنبو۔ ببو۔ کم۔ حق، علم، روشنائی۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام، خیریت ہے؟ جوڑ ٹھیک ٹھاک؟ ٹھیک ٹھاک، طبیعت ٹھیک ہے؟ دعا خیریت ہے؟ نم جوڑ؟ شکر اللہ نا۔ دا پا ماسٹر صاحب ہراڑے تولوک؟ ماسٹر صاحب سر دفتر اٹ تولوک ءِ۔ مہربانی، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماسٹر صاحب، نم داڑے؟ ای تغ اس تو خننگ ٹی افٹ۔ انسپکٹر نواز صاحب۔ جوڑ بخیر، تکڑا، ٹھیک ٹھاک۔ خوشی مس نے تو ملنے۔ سر، نم داڑے امر؟ بس ماسٹر صاحب، ہمکن سرکار نا ڈیوٹی ءِ، ہراڑے راہی کے ننے، ننے نوکری کروئی ءِ۔ واقعی، تولبو۔ مہربانی۔ نم چاہ سے نا بندوبست کبو۔ ولے نی تینا بنف، نی داڑے امر؟ کنا ہم نے آنبار ٹرانسفر مس داڑے۔ بھاز جوان۔ کنے درو سما تما کہ اسکول ملنگانے۔ گڑاس چنا ہمو شار ئنا اریر، ای پاو ہموتے ہتیو اسکول آ داخل کننگ کے۔ بھاز جوان کریس۔ The school بند ئس، کس اس خواننگ کہ بتوکہ۔ ماسٹر صاحب، اسکول بند ئسکہ، دا چنا تے کہ بھاز پریشان اسٹ۔ ولے داسہ کہ ارے نا بننگ آن کنا پریشانی مر مس۔ بس یار، انت پاو نے۔ دا جاگہ نا the school نا حالت تے خنیوہ تو است کنا کپ مریک۔ چنا تے خنیوہ تو است کنا لار کیک کہ انتئے دا جاگہ نا the school دا چنا تے پد بٹینو۔ انتئے دن مننگ اٹی دافتے تو؟ انتئے دا چنا تے روشنائی آن تارمہ ٹی دکہ تننگ اٹی؟ ماسٹر صاحب، داسہ کہ ارے نم بسنورے، ہر اسٹ تینا چنا تے روشنائی نا کسر آ ہتوئے، انتئے کہ علم اسہ روشنائی اسے، علم آن بغیر تو تارمہ ءِ۔ بس انت پانو انسپکٹر صاحب، ای بسٹ ہمو جوزہ ٹی کہ the school ءِ ملیوہ، ملنگ تون میر صاحب نا بندغ آک بسر، کنے دکہ ترسا میر صاحب ءِ پیش کریر۔ ای خوش مسٹ کہ میر صاحب ءِ کاوہ اور ماسٹر ءِ پاو کہ اسکول ءِ ملاٹ تو میر صاحب خوش مروئے، کنے شاباشی تروئے، ولے ہراڑے او کنے دھمکی تس کہ نی واپس تینا ٹرانسفر کریس۔ داڑے چندی ماسٹرک بسنو، چندیک ہندن واپس ہنانو۔ ای حیران اٹ، آخر انتئے، انتئے دن مریک دا جاگہ نا چنا تیتون؟ اوفتا جند ئنا اولاد آک تو پیشن خوانرہ، ولے دا جاگہ نا چنا تے او خوارہ بس ہمیش ہمیشہ کن دافتا غلام جوڑ مریرہ۔ گڑا؟ گڑا انت؟ کنے صفا صفا پارے کہ نی اسکول نا نہ، بلکہ کنا ارا نا ماسٹر جوڑ مہ۔ ہنداڑے کنا اراٹی بر، کنا چنا تے خوانف۔ ای پاریٹ، صفا انکار کریٹ تہ، ای اسکول نا ماسٹر it, نا ارا نا ماسٹر افٹ۔ گڑا غصہ کرے انت؟ غصہ کروئے تو انت کروئے؟ داڑان مست ہم چندی وار کنتون ہندن مسنے۔ خیر، نی الے دا ہیت آتے، نی تینا بنف، پین امر اس؟ خیر ماسٹر صاحب، داسہ نما کلاس ءِ، ولے فارغ مسس، کنے آ تھانہ غا ضرور بریس۔ تھانہ غا؟ ہرا اسہ جرم ئنا سزا ٹی؟ ٹرانسفر مننگ نا جرم ئنا سزا ٹی، تاکہ نا کریکٹر سرٹیفکیٹ جوڑ مرے۔ السلام علیکم انسپکٹر صاحب۔ وعلیکم السلام۔ خیر ءِ نم داڑے؟ ننا ہمیشہ انسپکٹر صاحب ہننگ بننگ ارے اسکول اٹی۔ ولے داسہ کہ ارے نما بننگ بند مسنے، انتئے کہ ماسٹر صاحب بسنے اسکول ملنگانے۔ اینو تینا میر ءِ پابو، بیٹھک بند مسنے، تینا مہمان تے ہموڑے جاؤ جاگہ ایتے۔ ولے میر صاحب ءِ۔ میر صاحب ءِ پابو، انسپکٹر نواز نن اسکول آن بند کرینے۔ ولے انسپکٹر صاحب، نم تو میر ئنا غصہ ءِ جوان چارے۔ کنا خیال ءِ نم انسپکٹر نواز ءِ تپیرے۔ ہربو تینے گم ابو۔ کان۔ بسوس خیر اٹ؟ جی ہو، بسٹ۔ خیر ءِ، ہلینو بھاز مونجا مونجا خننگ انگ ٹی اس۔ ہاں؟ نہ دنو تو ہچو ہیت اس افک۔ ہیت اس تو ضرور ارے، انتئے کہ داکان مالو ای نے دن مونجا خنتنٹ۔ بس زراس دا میر جلال خان نا بارٹ سوچاٹہ۔ دا و دیر اسے؟ دا علاقہ نا میر ءِ، بخت آ کنا۔ و انت مس تے؟ اودے ہچ متنے، ولے اونا دو آن دا پورا علاقہ تارمے ٹی ءِ۔ انت مطلب؟ ای پہہ متوٹ۔ کنا مطلب دادے کہ جند تہ روشنائی ٹی رہینگک، ولے دا پورا علاقہ ءِ تارمہ نا گواچی کرینے۔ The master بس اسکول ءِ ملا، ولے میر جلال خان نا بندغ آک بسو کہ نن اسکول ءِ بند کینہ۔ انتئے؟ مگہ the school نا خواجہ اودے؟ اسکول اسہ سرکاری اسکول اسے اور کل خرچ تہ سرکار برداشت کننگ ٹی، تو اودے انت تکلیف ءِ؟ تکلیف تو ارے تہ، بس او دا خواہک کہ اوفتیان علاوہ کس اس خوانندہ مف۔ او دا خواہک کہ انت آسراتی اس مرے، مچ آ نن کہ مرے، ایلو کل بیرہ محتاج سلر۔ بھاز افسوس نا ہیت اسے، تینٹ تو ہچ کننگ کپسہ، کم از کم ایلوک کہ اگر گڑاس کننگ خوارہ اوفتے تو الر۔ دن مسکہ گڑا دا علاقہ نا دا حال مسکہ۔ بھاز مشکل اٹ اسہ ماسٹر اس بس کہ the school اٹی چناتے خوانفے، ولے او ہمودم نرفنگ خوارہ۔ بس اللہ ہدایت کے۔ تانکہ ای داڑے کٹ، کس اسے جرات مفرو کہ او ماسٹر ءِ نرفے۔ نی الے دا ہیت آتے، ای نم کن چاہ جوڑ کیوہ تیوہ۔ جوان۔ ہندن، ہندن دا نک و دوک تفوک مرے، ہندن تموک مرے۔ تانکہ دا ہاں کتنے، دا ہندن تفوک، سلوک، ذلیل۔ میر صاحب، بھاز ڈیٹو بندغ اسے۔ با ءِ تینا نی پاس ایلفی خلکونے۔ اسل با ءِ تینا ملپک۔ بلو، الی تہ کہ با ءِ تینا ملپ۔ آخر با ءِ تینا ملک تا۔ ہنداڑے تفوک مرے، تموک مرے۔ او ہاں، اینو آن پد دانا دیر ہم بند ءِ، و ارغ ہم بند ءِ۔ سمجھارے؟ میر صاحب، ای تو پاو دادے گولی اس نا گواچی کیو۔ نا خرو نا، دادے دن زو کسفوئی افک۔ دادے آستے آستے خورغ آنبار کمزور کروئی ءِ۔ ہندن دادے کمزور کروئی ءِ دنکہ بھلا درخت ٹکا کے پنی۔